پهچي وياسون. تمام وڏا وڏا آئٽم آهن، ڇيلا، پاڏا، مڇي، حلوو، گجر جو سيرو، مڇي تريل، چائنيز برياني، سنڌي پلاء. کائڻ کان پوء هڪڙو هڪڙو آهستي آهستي نڪري وڃي، ڇو ته دعوت هڪڙي کي آ، پاڻ هڪ خلق آهيون، ٺيڪ آ؟ چپ ڪيو ۽ معنيٰ مون سان لا تعلقي ڪجو ۽ چئجو بابا اسين پنهنجي پنهنجي ڪارڊ تي آهيون. اچو. وعليڪم السلام ڀاء، خوشي خير تيار خير خير ڀتا ڀتا ٿي آيا آهيون. ٽي ڄاڻ ڀت ٽي پيا آهيون. ڀت جي دعوت ستين بجي آ. الڳ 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 ڀت ٽي پيا ڇو الڳ الڳ؟ ستين بجي، ستين بجي ڀت بابا ٽي. اسان کي وڃڻو آ ڪم سان. اسان جو 3 بجي انهي ڪري اسان صبح واري ماني ڪونه کاڌي آ، بک تي آهيون. هلو هلو، ٽي ڇهه ستين بجي اچو. هلو، اهو بيستي آ يار، بيستي آ يار. بيهو بيهو، آئون هن کي چوان ٿو اندر وٺي ته ڏسي جا ڪهڙا ڪهڙا آئٽم آهن. ٺيڪ آ نه؟ پري پاسي کان ويجهو، مطلب توهان کي بٺي تي ٿو کارايان. فوٽو ڪڍي وڃي. تائين هلو، تائين هلو، هي پاسي ٿيو، مان ڌني کي راضي ڪيان. اچو اچو اچو، ٿورو بٺي ٿا چڪر ڏئي اچان. ٿورو بٺي ٿا چڪر ڏئي ڏسي جا ڪهڙا ڪهڙا آئٽم. نه نه نه، هلو هلو هلو، شام ستين بجي اچو، توهان کي سڀ ڪجهه ملندو. ٿورو بٺي ته جائزو وٺي اچان. شام ستين بجي ملندو. يار هاڻي پوء دعوت ڏيون، بٺي ته چڪر ڏئي ستين بجي اچجان، ڏسي جا ڪهڙا ڪهڙا آئٽم آهن. يار نه نه نه، ٿورو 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 ڏسي، خدا قسم ڪجهه ڪونه کائيندس، ڪجهه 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 ڪونه کائيندس. هاڻي ڏسان ٿو، هلي اڪيلو هلو. ها، اڪيلو اڪيلو. کائي ته ڪجهه به نه. بابا ڏسان، رڳو صرف ڏسجان، دل خوش ڪيا، ڪجهه بک لهي. هلي هلي هلي. گهڻي دير آ استاد؟ گهڻي دير آ؟ اڌ ڪلاڪ. ها، اڌ ڪلاڪ. ٿورو ٽيسٽ ڪيان، ٽيسٽ ڪيان. نه نه، خوشبو وٺ، خوشبو وٺ خالي. شام شام ٿورو مڇي هڪڙي ٻيري ٿو کان. شام ۾ دير آ اڃا۔ ڪچي آ، پڪي ڪونهي، آئي پڪل آ۔ ڇورا مون ٻاهر انتظار ڪندا۔ شام شام ستين بجي سڀني کڻي وڃ گرم۔ ست الله ڪيڏي مهل ٿيا؟ الله سائين ست ڪري، سج کي هيٺ ڪري، هيڏا مال کائون۔ الله سائين ست ڪري، الله سائين ست ڪري، الله سائين ست ڪري، مال کائون۔ ڇورا مون ٻاهر بک لڳي آ، ان کي ٻڌائجان۔ هلو ٻار، هلو، چلو ڀائي، ڇا ڪري؟ ڇا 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 ڇا؟ اچو اچو۔ سڄي سڄي مڇي، سڄو سڄا ڇيلي جون مڍيون، پاڏو، چائنيز برياني، ڇيلو، پنج مڻ پاڏو، مرغي جا هيڏا هيڏا پيس، گجرن جو حلوو۔ الله سائين، اڙي مون چيو مان ٿوري مڇي جو پيس جو، مون کي نمبر ٿوري ڪچي ڪچي، سڄي سڄي سنڌو درياهه جي مڇي۔ پر دعا ڪيو ست ٿين، ست ٿين، ست ٿين، دعا ڪرو۔ الله سائين، اڙي سج هيٺ له، هيٺ له، هيٺ له، ست ٿين ته مال کائون۔ ٻڌو، سڀ ٽڙي پکڙي وڃو، سمجهي نه؟ ڏسو ڌڻن توهان کي ڏٺو، هن کي شڪ پئجي ويو ته هڪڙي ڪارڊ ۾ هيترا ڄڻا آهن، ٺيڪ آهي نه؟ ٽي چار ڌڻن ۾ هڪڙو هڪڙو مٽجي وڃي۔ هڪڙو پٺي جي پاسي تي بيهي رهي، جيئن پٺيو در کولي نه، اهو اندر وڃي ويهي رهي چپ ڪري، چوان ڪم وارو آهيان، ٺيڪ آهي نه؟ تون وري هوڏانهن وڃجان جتي گاڏيون ٿا بيهارين ٿا، چوندو گاڏين جي جانچ ٿو ڪيان، پارڪنگ وارو۔ ها، پارڪنگ وارو آهيان، ٻڌي نه؟ تون وري آجياري سان گڏ بيهي رهجان، چئجان آئون گهوٽ جو ماسات آهيان، آجيارا ٻاهران ڪهڙي خبر پوندي، ٺيڪ آهي؟ تون وري جڳ پاڻي جو کڻي پيو ڦر پاڻي پيا۔ ها، اندر ۽ ٽڙي پکڙي وڃو۔ اڄ ڀت کي ڏارو ڏيڻو آهي، نه ته پوء ٻيا بوس ٻيا به گهرايون ٿا اڃا ڳوٺ، ٺيڪ کائي دعا ڪندا، ٻيڙي ٻوڙڻي آهي۔ وڃو ٽڙي پکڙي وڃو، دعا ڪيو ست ٿين۔